അസ്സലാമു അലൈക്കും. ഇന്ന് 3-ാം ദിവസമാണ്. നമുക്കെല്ലാവർക്കും ഒരുമിച്ച് കൊണ്ട് വിശ്വാസം നഷ്ടപ്പെടാതെ യാ ഫത്താഹു യാ അല്ലാഹ് ചൊല്ലി തുടങ്ങാം. റഹ്മാനിർ റഹീം. യാ ഫത്താഹു യാ അല്ലാഹ്, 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 യാ ഫത്താഹു യാ അല്ലാഹ്,
يا فتاه يا الله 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 يا فتاه يا الله
يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله يا فتاه يا الله രാജാധിരാജനായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജ സയ്യിദായ റഹ്മാനെ, പിടച്ചവനെ, ഞങ്ങൾ എന്തുദ്ദേശത്തിലാണോ അല്ലാ ഞങ്ങളത് ചൊല്ലുന്നത്, റഹ്മാനെ, ഞങ്ങളുടെ ഓരോരുത്തരുടെയും ഹലാലായ ആവശ്യങ്ങൾ നീ നിറവേറ്റി തരണേ അല്ലാ, പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. പിടച്ചവനെ, തമ്പുരാനെ, നാഥ, വീടില്ലാത്തവർക്ക് ഹൈറും ബറക്കത്തുമുള്ള വീട് കൊടുക്കണേ അല്ലാ, മക്കളില്ലാത്തവർക്ക് നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ അല്ലാ. പിടച്ചവനെ, എല്ലാവരുടെയും ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. ഒരുപാട് പേര് രോഗങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നുണ്ട് റഹ്മാനെ, അവർക്കെല്ലാം ഈ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് കൊടുക്കണേ അല്ലാ, അവരുടെ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫാ കൊടുക്കണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ, നിങ്ങളുടെ ഓരോരുത്തരും എന്താവശ്യം മുൻനിർത്തിയാണോ ഇത് നീയത്ത് വെച്ച് ചൊല്ലി തുടങ്ങിയത് റഹ്മാനെ, ഈ 7 ദിവസം ഓതി പൂർത്തീകരിക്കുമ്പോൾ എല്ലാവരുടെയും ആഗ്രഹം നീ സഫലീകരിച്ചു കൊടുക്കണേ റബ്ബേ. ദുആ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയതിലോ ഞങ്ങൾ പറഞ്ഞതിലോ ഞങ്ങൾ പ്രവർത്തിച്ചതിലോ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങൾ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ നീ മാപ്പാക്കി പുറത്ത് സ്വീകരിക്കണേ റബ്ബേ. ആമീൻ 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 യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇത്തരം വീഡിയോകൾ നിങ്ങൾക്ക് ഉപകാരപ്പെടുന്നുണ്ടെങ്കിൽ നിങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ടവരിലേക്കും നിങ്ങളത് എത്തിച്ചു കൊടുക്കുക. അതും ഒരു അമലാണ്. നമുക്ക് ലഭിക്കുന്ന അറിവുകൾ മറ്റുള്ളവരിലേക്ക് എത്തിക്കുന്നത് അതിനും അല്ലാഹു തആലയുടെ പക്കൽ നിന്ന് പ്രതിഫലം ഉള്ളതാണ്.